توں پہلے بے شمار، لا تعداد، لا تعد، لا تحصی حمد و ثنا، حمد و تعریف اس ذات پاک دی جیندی شان شایاں، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر دے مصداق ہے۔ حمد و تعریف توں بعد بے شمار، لا تعداد، لا تعد، لا تحصی درود و سلام اوندے پیارے محبوب دی ذات بابرکات تے، تے محبوب دی آل تے، جیڑھے محبوب کوں سارے جہاناں واسطے منبع رحمت اور ذریعہ نجات بݨا کے بھیڄس۔ حمد و ثنا، درود و سلام توں بعد نہایت ہی عاجزی، انکساری، تذلل دے نال دلی دعا ہے، کیونکہ اوندے عاجز بندے ہیں، اللہ دی بارگاہ وچوں پنݨ دی خاطر سارے کٹھے تھیندے پئے۔ سوال کریسوں اپݨے دوست، اپݨے بھائی مرحوم و مغفور حاجی دلدار حسین، چلو انہاں دا ناں ہا اصل خدا بخش، جنہاں دی روح کوں خوش کرݨ واسطے، تر و تازگی بخشݨ واسطے اجتماعی دعا وچ آوݨ، اللہ ساریں دا قبول چا فرماوے۔ اللہ ساݙے یار دی قبر کوں نور علی نور چا فرماوے۔ اے آمین آکھیا کرو کہ آمین دا معنی کیا ہے؟ اجب، اے اللہ دعا قبول فرما۔ دعا دی محفل جو ہے، دعا منگݨ والے کوں نہیں ݙکھیندا، بلکہ رب ݙیہدے آمین آکھݨ والے کوں۔ دعا منگݨ والا بھاویں جتنا ہی گناہگار ہووے، تے آمین صرف تساں اساں نہیں آہدے، بلکہ کراماً کاتبین ہر بندے نال ݙو فرشتے ہن، او وی آمین آہدے۔ فرشتے معصوم ہن۔ او فرشتے جیڑھے نیکی تے بدی لکھݨ والے ہن، اور انہاں توں علاوہ وی ہک جماعت خصوصی رب العالمین بھیڄیندے، مصیبت دے تݙے تے، موت دی چٹائی دے اتے، جیڑھے فرشتے آ کے ہر بندے دی ڳالھ کوں نوٹ کریندن، بھئی اے کیڑھی نیت گھن کے آئے ٻیٹھے، ایندی زبان دے اتے کیڑھے الفاظ جاری ہن۔ کوئی سبحان اللہ، کوئی الحمدللہ، کوئی بارک اللہ، کوئی کلمہ شریف دا ذکر، کوئی درود ٻیٹھا پڑھدے۔ توجہ کراہے، اے سارے نوٹ کریندن فرشتے۔ اجتماعی دعا توں بعد جیڑھے ویلے رب العالمین دی بارگاہ واپس ول ویندن، رب العالمین فرمیندے، من این جئتم، کتھاں ڳئے ہاوے؟ یا اللہ، بھیڄا وی آپ ہئی تے ول پچھدا وی آپ ہئی۔ رب فرمیندے، بھیڄا ای میں ہے، پچھدا ایں واسطے ہاں، جیڑھے او موت دے تݙے دے اتے آئے ٻیٹھے ہن تے موت دی چٹائی کوں سہائی ٻیٹھے ہن، آہدے کیا ٻیٹھے ہن؟ یا اللہ، کہیں دی زبان تے سبحان اللہ، اے ہک دفعہ جو آکھو نا سبحان اللہ، ایندے بدلے اللہ تعالیٰ تیݙے ساݙے نامہ اعمال اچ بہشت اچ درخت لا ݙیسی۔ جے درخت لا ݙیسی تے سایہ نصیب تھیسی نا۔ الحمدللہ، بارک اللہ، کلمہ شریف دا ذکر کیتے نے، درود پاک دا ذکر تھئے، سوہݨے سوہݨے زبان دے اتے کلمات جاری ہن، جیندے اتے میݙا رب آ مصیبت بھیڄی، او وی تیݙی ذات تے راضی ٻیٹھا ہا۔ رب فرمیندے، گواہ تھی ونڄو میݙے فرشتیو، میں ساریں دی بخشش فرما ݙتی۔ ساریں دی، جیڑھے آئے او تاں ڳئے بخشے۔ میݙی ڳالھ توجہ نال سݨاہے۔ موت دے تݙے کوں سہاوݨ والے جیڑھے آئیو ہے، تساں تاں ڳیو ہے بخشے۔ تے جیندی خاطر دعا منگی سے، او بطریق اولیٰ اللہ اوندی بخشش فرما ݙے۔ توجہ کراہے۔ تہاݙی ساݙی دعا نال، اور دعا دا اتنا وݙا اجر ہے، اتنی وݙی ثواب ہے دعا منگݨ دا۔ نبی سئیں دا فرمان ہے، قیامت والی ݙیہاڑ ہر ایماندار دا نامہ اعمال سڄے ہتھ اچ ہوسی، اور اوں نامہ اعمال دے اندر کأمثال الجبال، پہاڑاں دی مثل جزا ہوسی۔ او بندہ عرض کریسی اللہ دی بارگاہ وچ، یا اللہ، اے اتنا جزا جو عطا فرمائی پہاڑاں دی مثل، اے دنیا وچ میں کیڑھا عمل کیتا ہا جیندے بدلے اتنا ثواب عطا کیتئی؟ رب تعالیٰ فرمیسی، اے عمل تیݙا نہیں۔ توجہ ہے؟ لوگ تاں آہدے نے، محفلاں کیوں بݨیندے ہو، قل خوانیاں کیوں کریندے ہو، ذکر و اذکار دی مقدس محفل چ آوݨ دا فائدہ کیا ہے؟ توجہ کراہے، اے صدقہ خیرات۔ ݙیکھو، میݙی ڳالھ منو تے بھاویں نہ منو، لیکن سرکار دے فرمان اچ شک نہ کراہے۔ میݙے آقا فرمیندن، مالی عبادت ہووے، بدنی عبادت ہووے، حج عمرہ ہووے، توجہ کراہے، زندہ بندہ زندہ بندے کوں وی اپݨے نیک عمل ݙے سڳدے، تے مرݨ والے کوں تاں بطریق اولیٰ۔ رب العالمین فرمیسی، اے تاں عمل تیݙا نہیں۔ یا اللہ، میݙا عمل نہیں تے نامۂ اعمال تاں میݙے وچ لکھیا کھڑے۔ رب العالمین فرمیسی، جیڑھے توں دنیا کوں چھوڑ کے چلا آیا ہاویں، عالم فانی کوں چھوڑ کے عالم برزخ چلا ڳیا ہاویں، تیݙے سارے عزیز، تیݙے سارے رشتے دار، تیݙے دوست، تیݙے حق ہمسائے، کوئی نزدیک توں، کوئی دور توں آوݨ والے، انہاں آ کے ہک محفل بݨائی ہئی، اوں محفل دے اندر انہاں سارے رل کے منگی ہئی دعا تیݙے حق اچ۔ ہوں دعا دے بدلے میں رب تیکوں پہاڑاں دی مثل ثواب عطا۔ دعا دا اتنا اثر ہے تے کلمہ طیبہ ہک دفعہ جو پڑھو نا، لا الہ الا اللہ محمد رسول اللہ، ہیندا ثواب وی چوکھا ہے۔ نامۂ اعمال اچ رکھیا ویسی، ترازو وچ رکھیا ویسی۔ نبی سئیں فرمائے، ایندا اتنا ثواب ہے، اتنا ثواب ہے۔ اے ہن 14 طبق، ست زمین تے ست آسمان۔ ایندے وچ ساری مخلوق ہے، نوری وی ہے، ناری وی ہے، خاکی وی ہے، سماوی وی ہے اور ارضی وی ہے، حشرات وی ہن۔ اے ساری مخلوق 14 طبق رکھو ہک تلاوڑے وچ، توجہ کراہے۔ تے کلمے شریف دا ثواب رکھو ݙوجھے تلاوڑے وچ، کلمے شریف دا ثواب ودھ ویسی۔ چوکھی دیر لڳی ہے کلمہ پڑھدے، توجہ ہے؟ اتنا ثواب، اتنا اجر۔ اچھا، سورۃ اخلاص پڑھدے ہو، قل شریف، رمضان المبارک شریف دا مہینہ پچھلا گزرے، رحمتیں والا مہینہ ہا۔ نبی سئیں فرمائے، اے ݙو چیزاں اللہ نے میری امت کوں جو عطا فرمائن، توجہ کراہے۔ ہر عذاب کول اللہ محفوظ کر گھنسی میری امت کوں۔ ہک رمضان المبارک شریف دا مہینہ، ݙوجھی سورۃ اخلاص، قل شریف۔ آندن نا، ہر ان پڑھ بندہ یاد کیتی ودا قل شریف۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد، ولم یکن لہ کفوا احد۔ اے ہک دفعہ جو پڑھئی، ایندا ثواب کتنا ہے؟ 10 سپارے دا۔ تے ترے دفعہ جو پڑھو، پورے ختم قرآن دا ثواب۔ یعنی اتنا سورۃ اخلاص دا مقام ہے، ہک دفعہ جو پڑھو یا ترے دفعہ جو پڑھو، پورے ختم قرآن دا ثواب ہے۔ ہیں واسطے اقوال زرین دے وچوں نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اپݨی رفیقہ حیات ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا کوں فرمیندے ٻیٹھن، اے تمام مومنین دی پاک اماں، میݙا دل آہدے جیڑھے رات دے تساں بستر تے سمھو، جنت دی قیمت ادا کر کے سمھو۔ اے دی قیمت؟ سر ہلائے، زبان نال نہ ہلائے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ساری کائنات سونے نال بھر ݙیو، جنت دی قیمت ادا نہیں کر سڳدے۔ یا رسول اللہ، کیڑھا بندہ ہے جیڑھا جنت دی قیمت ادا کر سڳے؟ سرکار نے فرمایا، میݙا دل آہدے جیڑھے بستر مرگ تے آرام کرو، ہک ختم قرآن دا کر کے سمو۔ یا رسول اللہ، کیڑھا بندہ ہے جیڑھا الحمد توں لا کے والناس تک پورا ختم قرآن دا کر کے سمے؟ سرکار نے فرمایا، میݙا دل آہدے ہک حج تے عمرہ کر کے سمو۔ یا رسول اللہ، کیڑھا بندہ ہے جیڑھا حج تے عمرہ ادا کر کے سمے؟ ایندے واسطے ارکان ہن، حج دے علیحدہ ہن، عمرے دے علیحدہ ہن۔ ایندے واسطے مالی عبادت دی ضرورت ہے، بدنی عبادت دی ضرورت ہے۔ توجہ کراہے، مال وی ہووے، طاقت وی ہووے، ول حج کرے۔ نبی سئیں فرمایا، میݙا دل آہدے 1,24,000 کم و بیش جتنا نبی رسول ہن، انہاں دی روح کوں خوش کر کے سمو۔ ام المومنین نے عرض کیتی، یا رسول اللہ، اے چارے کم مشکل ہن۔ نبی پاک نے فرمایا، مشکل نہیں، آسان ہن۔ میرے آقا ارشاد فرماؤ، سرکار دو عالم نے فرمایا، جیڑھے بستر تے آرام کرو، عشاء دی نماز پڑھ۔ ایویں نا۔ سمو جو سہی، کلمہ طیبہ جو پڑھ کے سمو، ایویں سمجھائے اساں جنت دی قیمت ادا کر کے ستے ہیں۔ ہک دفعہ کلمہ جو پڑھیس، نبی سئیں فرمائے، دخل الجنۃ۔ کئی ستن ول سویرے اٹھے کائنی، تو ہیں واسطے کلمہ پڑھ کے ستے کرو، جنت دی قیمت ادا تھی ڳئی، سدھے جنت وچ ویسو، کوئی حصہ۔ یا رسول اللہ، ختم قرآن دا مشکل ہے۔ نبی سئیں فرمایا، مشکل کائنی، تمام مومنین دی پاک اماں، میݙا دل آہدے ہر بندہ اے وظیفہ کرے، ہر میݙا غلام وظیفہ کرے۔ یاد رکھائے جے ایہو مسئلہ یاد کر ونڄو، بقا وی ہے، وفا وی۔ فرمان دے۔ جیڑھا بندہ بستر تے سمدے ویلے ترے مرتبہ کلمہ طیبہ نہیں، ہک مرتبہ پڑھیسی جنت دی قیمت ادا، ترے دفعہ سورۃ اخلاص پڑھے چا پورے ختم قرآن دا، پورے ختم قرآن دا۔ چوکھی دیر لڳسی۔ یا رسول اللہ، حج عمرہ مشکل ہے۔ نبی سئیں نے فرمایا، کلمتان خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان حبیبتان الی الرحمن۔ ݙو کلمے ایہے جن جیڑھے زبان دے اتے بڑے ہلکے ہن، میزان اچ بھاری ہن، لیکن اللہ تعالیٰ کوں ݙاڈھے محبوب ہن۔ او ݙو کلمے کیڑھن؟ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ ݙیکھو روڈاں دے اتے وݙے وݙے بورڈیں دے اتے لکھیا کھڑے ایہے ݙو کلمے، اور جناب عالی ہر پلیٹ فارم دے اتے لکھیا کھڑے۔ معلوم تھیندے ہک دفعہ پڑھو جو سہی، حج دا ثواب وی ہے تے عمرے دا ثواب۔ اگر اے وی نہ ہووے، تریجھا کلمہ تیکوں آندا ہووے، نبی سئیں فرمائے، ول تریجھا کلمہ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ اگر او ݙو کلمے نہیں آندے، ول تریجھا کلمہ چا پڑھو، تہاکوں حج تے عمرے دا ثواب لکھیج ڳئے۔ ہݨ جیکوں حج تے عمرے دا ثواب مل ڳئے، اگر قبول تھی ڳئے اللہ دی بارگاہ دے اندر، ستا جو پئے معلوم تھیندے ہر گناہ کولوں پاک تھی ڳئے۔ 1,24,000 کم و بیش جتنا نبی رسول ہیں، انہاں دی روح کوں خوش کرݨ واسطے نبی سئیں فرمایا، اے ام المومنین، قاری محمد اکرم صاحب الحاج اڳاں تشریف گھن آؤ، پچھوں آ تے ٻہہ تے وے۔ عزیز محترم، قریب آ کے بیٹھے کرو، اللہ تہاکوں سلامت رکھے۔ سرکار دو عالم نے فرمایا، اے آسان ہے 1,24,000 دی روح کوں خوش کرݨا۔ او کیا عمل ہے؟ نبی سئیں فرمایا، ہک مرتبہ میری ذات تے درود پڑھو چا، 1,24,000 کم و بیش جتنا نبی رسول ہیں، اڳوں سارے دیاں روحاں خوش تھی ونڄن۔ پڑھدے اپݨے نبی دی ذات تے درود ہیں۔ توجہ ہے؟ تے 1,24,000 کم و بیش جتنا نبی رسول ہیں، حضرت آدم علیہ السلام توں لا کے حضرت عیسیٰ روح اللہ پاک تک، اے سارے انبیاء دی روح خوش تھیندی ہے۔ پڑھدے اساں اپݨے نبی دی ذات تے درود ہیں، تے سارے انبیاء ٹھر ٹھر تے خوش تھیندے۔ کتنا سوہݨا عمل ہے۔ قرآن پاک وچ جیڑھی آیہ پاک تلاوت کیتی ہے، ایصال ثواب دی محفل ہے، والدین دی روح کوں خوش کرݨ واسطے توجہ کراہے، حسن سلوک دی ضرورت ہے۔ رب العالمین نے فیصلہ فرما ݙتے، وقضی ربک الا تعبدوا الا ایاہ۔ جے اگر میری عبادت توں بعد پچھݨا چاہندے وے، میں رب دی بارگاہ وچوں، میں رب دا فیصلہ ایہو ہے، وبالوالدین احسانا، اپݨے ماں پیو دے نال احسان کرو۔